سردار کوں گھا ہی سٹی۔ یارا، کوئی چھوہر تیݙے بے وقوف ہن۔ میں آکھیا چاچا ݙاتری چا آ، گوگدام کیتے گھا کپوں۔ جیلے ݙاتری چا کے گھا ݙتو، چاچا نے میں وچ نہیں کراݨے دا۔ ٻنے تے ٻہہ تے مٹھ مار، رُناں طالب حسین۔ ہاں کاکا چڑھایا۔ جی ادا۔ اوں چھوہر کوں سنڄاݨدا ہیں؟ جی ہاں۔ کیڑھا جن دا پتر ہے جیڑھا تیکوں گھا دے بہانے تے گھن کے تے تائیں کنوں مٹھ مروائی ہے۔ ایں ڳالھوں طالب حسین میں رُناں، میں کہ جے تے ایں کھوہ تے وݙے جیندے ہن، اوتے ساکوں مٹھ نہ مارݨی پوندی ہے۔ اچھا، جھیڑا نہ کرو نے۔ جی ہاں۔ چاول چا آیا، پہلے اللہ دے نال ہی دیگ چاڑھ تے ساکوں ایہ جلدی تیار کر ݙے۔ ݙسے نکے تیݙے چاچا جے سارے کوں بعد اچ چاڑھیں، پہلے اللہ دے نال ہی اہیں کوں چاڑھ۔ او پکائی پئی۔ یا تھوڑی دیر تے لہݨ والی ہے۔ بھیا دید مک ڳئی، ٻڈھا تھی ڳئے۔ کیویں دا؟ اے تاں کچی لا رکھی ہے، چھوہر ڳچی اچ کھپڑ گھت تے گھر گھیل ڳن، دم ہی اتھائیں ونڈ ݙتے۔ ایندے اچ میݙا قصور کائنی، اڄاں میں کافگیر وچوں کائنا کڈھیا، اڳے گھیل تاں دروک پئی۔ مار نہ، مار۔ ہوش ذرا بیٹھو، مار، مار نہ، پیار نال۔ او بھائی نہ کر، انہاں دی دلیا دی متاں سݨو۔ بچہ سݨ نا، بے جوفے دے آن بابا۔ ماکھی لاوݨ آئے انہاں نے۔ اچھا، ہݨ چھوہر سݙ آیا میں۔ جی ہاں۔ نال کھڑ، کھݙی مروا، او نہ ہوون، کھݙ کھلی کر رکھݨی، تیری دیگ وچ نہ ونڄ۔ یارا، حیران ہوں، عجیب وستی ݙیہدے پیا طالب حسین، جیڑھے چھوہر کھݙ ݙکھالی ہے، کھݙ کھلی ہے۔ اپݨی دیگ دا تل ݙٹھی کہ جیڑھی چاہیے۔ اے جے ݙٹھے ملا، او ݙے ݙٹھے، میں ڄاݨی مانا کھلی ہے۔ پکا، پکا، گوشت پکا ہݨ۔ میں چاڑھی پیا، سارے کوں ݙیہدا پئی، چدھار بھڄدا کھڑا۔ جیڑھی تیار تھیندی آوے، ساکوں ݙیندا تے اساں کوں شروع تھی ویسوں چلاوݨ۔ اڳے نکے ݙسے چاچا، اڄاں جلدی کر، ہک گھر گھیل ڳیوں، ہک پاسوں ابا ݙاڈھا پئے، ݙوجھے پاسوں مہتر شروع تھی ڳئے۔ بھیا، جیڑھی واندی تھیندی آوے، تاں ایݙو گھیلے اونکوں نا گھر موندھا کروں تھی جا۔ بابا، میݙو ولا ݙیوا پٹھائے، سویرے چڑھے تھا نا۔ بھیا، کجڑا بھلا ایں، منہ نہیں دھویندا، کانٹھ ہی روٹی نہیں کھاندی۔ کل جلے میں آیا، میݙے چٹے کپڑے دھاج واج ݙٹھی، اور نکے چھوہر او کہندا ہے، چاچا فرید، چاچے طالب دی جاہ تے صرف مکالا ملے۔ بھلا ایں تاں ݙیکھ مکالا کہیں دے نال تھئی، جیڑھیاں گھروں آندے نی۔ طالب حسین، ایمان نال ݙس، اے گھروں نہ آندیاں، میݙا مکالا تھیندا ہا؟ اچھا، تیکوں ݙیندا پیاں موقع، میکوں نیت نال ݙس، رات تیݙیاں چوکھیاں چڑھین تے ݙینہہ کوں چوکھیاں چڑھین؟ 10 کوں رات چڑھیم، 15 کوں سویرے۔ کوڑ ماری تھی۔ جی۔ ادھیاں دیگاں تیݙیاں چٹیاں لاتھن، جیندی چوت کالی اے، تیݙیاں چڑھین۔ اے ہے طالب حسین، تیݙے ایمان تے ونڄ ݙیکھا، جیندی جیندی چوت کالی ہوئی، انہیں کجھ میں چاڑھیا ہوتی۔ وٹا ڳئے، وٹا ڳئے۔ تہاݙی والدہ شریفہ، میکوں حج کرواؤ۔ او وݙیری۔ جی ابا۔ او مرے، گھر دی فرصت تاں ݙٹھی گھنی، وت ایہا انگل تے ݙتی کا ہے۔ ابا، پیسے ٹکے میݙے اپݨے۔ ہاں۔ تہاکوں پلیندی رہ ڳیا، روپیہ ٹکا لکا کے رکھیم۔ صرف سامان جات گھت ایئرپورٹ تک گھن ڳیو۔ اچھا، ہک ڳالھ ݙسا میکوں۔ جی ابا۔ زیارتیں دا شوق ہی کنا، عربیں دی تعریف تے ویندی پئی ہے۔ ابا، پتر حاضر کھڑی، پہلے زور ازمیسوں، پچھے معافیاں منگسوں۔ او کر تیاری۔ تیاری تھئی لاتی ہے، میݙے سامان اچ ہتھ گھت ابا۔ وہی میݙی وݙیری۔ اچھا۔ سامان کوں ہتھ لاوݨ میکوں شرم آندے، سامان آپ چا، میں تیݙا ڈولا پکڑیندا۔ اے با، ہݨ سامان کوں ہتھ لاوݨ شرم آندے، جلے ہیندے وچوں آیا ہاویں۔ مر پویں ایہو جیݙا ہم۔ ابا، تھوڑے اٹھ تھی ونڄاں، میݙے کیتے اوہو جیݙا۔ آ ہݨ ایئرپورٹ تے آ ڳیوں، چڑھ جہاز تے۔ میں ہݨ ابا جہاز تے پئی چڑھدیاں تے بچدا حشر ٹی وی تے ٻیٹھے ݙکھائے۔ میݙو ہک حاجی فون کیتے۔ جیا وا۔ اوں کہے جیلے جہاز اٹھالے نے اڳلا حصہ کھڑا کیتے نے، ٻڈھڑ تیݙی ویڑی تھئی پئی ہے۔ ابا ݙروک تے ہم۔ جیلے او اڳلا حصہ اٹھالے، میݙا دماغ خراب تھی ڳیا، کھلا لہا بھنی ڳیا، میں کہیا اڳے ݙری پیو تے ماں دی ون ویلنگ پیا کرے۔ او اتھاں تاں کائنا ݙردی ہاویں۔ نہ وے ابا، او حجاز وݙا سارا ہے۔ پہنچ ڳئی۔ جیا۔ میں ٹی وی تے ݙیہدا پیام تیݙا مال ناویں۔ جیا با۔ گھمسان اچ رلی، منہ تھی ڈھٹیاں، ست حاجی اتوں ٹپے ڳئے۔ ابا ہٹھل دھم تہاݙی ماں نہ ہم۔ اڄاں تک تھوڑے ݙسے نے ٻہوں۔ ہاں۔ جیلے ڈھٹھیا 13، 14 حاجی اتوں ٹپے ڳن، ولا ایمان اچ ہم لئی پیا میں، ہاتھ بڑھاؤ ساتھیو، ہاتھ بڑھاؤ۔